أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه أجمعين، والعاقبة للمتقين. أما بعد. مۇشۇ سۆزلەرنى ئاڭلاۋاتقان پۈتۈن مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمغا ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۈگۈن يەنىلا ئاللا تائالانىڭ فَإِنَّ الذِّكْرَى تَنْفَعُ الْمُؤْمِنِينَ، خاتىرىلىتىش مۇئمىن مۇسۇلمانلار ئۈچۈن پايدىلىقتۇر دېگەن كالامىگە ئاساسەن، ئائىلە ۋە ئىسسىققىنە ئۆي ھەمدە ئائىلە ئەزالىرىنىڭ بىر-بىرىگە بولغان مېھرى-شەپقىتى ۋە كۆيۈمجانلىقى ھەققىدە توختالماقچى. ھەممەيلەنگە مەلۇم بولغاندەك، ئاللا تائالا پۈتۈن ئىنسانلارنى ۋە جىنلەرنى مەلۇم بىر مەقسەت، غايە ئۈچۈن ياراتتى، يەنى ئىبادەت ئۈچۈن ياراتتى. بىزگە يەر يۈزىنى ئىسلاھ قىلىشتەك ئالىي ۋەزىپىنى يۈكلىدى. بىزنى مۇشۇ خىزمەت ۋە ۋەزىپە ئارقىلىق سىنايدىغانلىقىنى، سىناقتىن ئۆتكەنلەرنىڭ مۇكاپاتى جەننەت ۋە ئۆتەلمىگەنلەرنىڭ جازاسى جەھەننەم دەپ بېكىتتى. ئەينى ۋاقىتتا يەر يۈزىنىڭ ئىسلاھاتىنىڭ ئائىلە ئىسلاھاتى بىلەن باشلىنىدىغانلىقىنى تەلىم بەردى. دېمەك، ئاشۇ سىناقتىن ئۆتەش ۋە ئاشۇ جەننەتتىن ئىبارەت مۇكاپاتقا ئېرىشىش ئۈچۈن بىزنىڭ ئەڭ ئاۋۋال ئائىلە ئىچىدە ئىسلاھات ئېلىپ بېرىشىمىزغا، مېھىر-شەپقەت، ھەقىقىي كۆيۈمچانلىققا تولغان ئىناق بىر ئائىلە مۇھىتى تۇرغۇزۇشىمىزغا توغرا كېلىدۇ. چۈنكى ئائىلە ئىچىدىكى مۇناسىۋەت كۈچلەنمەي تۇرۇپ، ئائىلە ئىچىدە ئىسلاھات ئېلىپ بارغىلى بولمايدۇ. ئاللا تائالا دۇنيادىكى ھەممە نەرسىنى جۈپ ياراتتى. ئادەم ئەلەيھىسسالامنىمۇ جۈپ ياراتقان. يەنى ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىپ بولغاندىن كېيىن ئۇنىڭ جۈپتىنى چىقارغان. ھاۋا ئانا ئادەم ئەلەيھىسسالامنىڭ ھاياتى ھاۋا ئانىمىز، يەنى ئۆزىنىڭ جۈپتى بىلەن باشلاندى. ئۇلارنىڭ جەننەتتىن يەر يۈزىگە چۈشۈرۈلۈشى بىلەن يەر شارىدا ئادىمىيزاتنىڭ، يەنى ئىنسانلارنىڭ تۇنجى ھاياتى باشلىدى. ئەمما ئۇ ھايات ئائىلىچە باشلىدى. دادىمىز ئادەم ئەلەيھىسسالام بۇ دۇنيالىق ھاياتقا ئۆز جۈپتى ھاۋا ئانىمىز بىلەن بىرگە كىردى. قىيامەت كۈنىگىچە ھاياتنىڭ بۇ تەبىئىتى ئۆزگەرمەيدۇ. بىر ئىنساننىڭ ھەقىقىي ھاياتى ئائىلە قۇرغىنىدىن كېيىن باشلايدۇ. ھەرقانداق بىر كىشىنىڭ ھاياتىدىكى تۇنجى كېلىشىم، توختام، نىكاھ كېلىشىمى ۋە نىكاھ توختامى بىلەن باشلايدۇ. دۇنيادىكى ھەرقانداق نەرسىنىڭ ئەڭ چوڭى ۋە ئەڭ كىچىكى بولىدۇ. ئىجتىمائىي ھاياتنىڭ ئەڭ كىچىكى بولسا بىر ئائىلىدىن باشلايدۇ. ئائىلىدىن كىچىك بىر بىرلىك بولمايدۇ. يەنە كېلىپ ئائىلىسىز بىر ھاياتمۇ ھايات ھېسابلانمايدۇ. ئائىلىسىز بىر ئادەم ياكى بىر ئايال ئۈچۈن بۇ دۇنيالىق ھايات بەك زېرىكىشلىك بولىدۇ. بىزنى مۇشۇ دۇنيالىق ھاياتقا باغلايدىغان مۇھىم ئامىللاردىن بىرى ئائىلىمىز بولۇپ، ئائىلىسىز ھايات مەناسىز، مەقسەت مۇددىئاسىز، قەدىر-قىممەتسىز بولىدۇ. بۇ دۇنيالىق ھاياتىمىزدا غەم-ئەندىشە، ئىچ پۇشۇقى، جاپا-مۇشەققەتلەر بەك كۆپ. دۇنيالىق ھايات بىر قاراشتا بەك تاتلىق بولغان بىلەن، يەنە بىر تەرەپتىن قارايدىغان بولساق، بەك جاپالىق. دۇنيادا كۆرىدىغان راھىتىمىزدىن تارتىدىغان جاپالىرىمىز كۆپ. خۇشاللىقىمىزدىن ئىچ پۇشۇقىمىز كۆپ. ئۇنىڭ ئۈستىگە بىزگە يۈكلەنگەن ۋەزىپە تېخىمۇ ئېغىر. ھەر كۈنى ئەتىگەندىن كەچكىچە كۈنلۈك تۇرمۇشىمىز ئۈچۈن، كېلەچىكىمىز ئۈچۈن، ئاخىرەتلىكىمىز ئۈچۈن كۈرەش قىلىشقا توغرا كېلىدۇ. بۇلارنى ئويلايدىغان بولساق، ھايات كۆپ جاپالىق. ئەمما بىزنىڭ ياراتقان ئىگىمىز ۋە رەببىمىز بەك مېھرىبان ۋە بەك شەپقەتلىك بولغاچ، بىزگە مۇشۇ دۇنيانىڭ جاپا-مۇشەققەتلىرىنى كۆتۈرەلىشىمىز ئۈچۈن تۆت تۈرلۈك مېھرى-شەپقەت ئاتا قىلدى. ۋە مەزكۇر مېھىرگە بىزنى مۇستەھكەم باغلاش ئارقىلىق بىزنى كۈچلەندۈردى. مەزكۇر تۆت تۈرلۈك مېھرى قايسىلار دېسەك، ئۇلار ئەرەبچىدە ئاتىفەتۇ رەجۇلىن ۋە ئىمرەئە، ئاتىفەتۇل ئۇمۇمە، ئاتىفەتۇل ئەبۇۋە، ھۇببۇل ئەبنائى ئابائەھۇم. يەنى بىر ئەرنىڭ ئۆز ئايالىغا ۋە بىر ئايالنىڭ ئۆز ئېرىگە بولغان مېھرى، ئانىلىق مېھرى، دادىلىق مېھرى، بالىلارنىڭ ئاتا-ئانىسىغا بولغان مېھرى-مۇھەببىتى قاتارلىق تۆت مېھرى-مۇھەببەت ۋە ياكى شەپقەتتىن ئىبارەت. ئەرەب تىلىنىڭ ئالاھىدىلىكلىرىدىن بىرى، بىر ئېغىز سۆز بىر نەچچە خىل مەنا ۋە بىر نەچچە خىل ئۇقۇمنى ئۆز ئىچىگە ئالغان بولغاچ، بەزى سۆزلەرنى تەرجىمە قىلغاندا بىر ئېغىز سۆزنى يەنە بىر ئېغىز سۆز بىلەن تەرجىمە قىلساق، ئۇ ئەرەبچىدىكى بىر نەچچە ئۇقۇمنى ئۆز ئىچىگە ئالغان چۈشەنچىنى تولۇق ئىپادىلىيەلمەي قالىدۇ. شۇڭا ئۇنىڭ ئۇقۇمىنى تولۇق ئىپادىلەش ئۈچۈن بىر نەچچە ئېغىز سۆز بىلەن چۈشەنچە بېرىشكە توغرا كېلىدۇ. مەسىلەن، ئەرەبچىدىكى ئاتىفە، ھەنان، رەھمە، شەپەقە دېگەن سۆزلەرنىڭ ئۇقۇمىنى تولۇق ئىپادىلەش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ مېھرى-شەپقەت، كۆيۈمچانلىق، ھېسداشلىق، مېھرىبانلىق، چىن سۆيگۈ، ئانا مېھرى، دادا مېھرى دېگەندەك سۆزلەرنىڭ ھەممىنى ئىشلىتىشكە توغرا كېلىدۇ. دۇنيادىكى ئەڭ كۈچلۈك ۋە ئەڭ بىرىنچى مېھرى بىر ئەرنىڭ ئۆز ئايالىغا بولغان مېھرى. بىر ئايالنىڭ ئۆز ئېرىگە بولغان مېھرى بولۇپ، بىر ئەر-خوتۇن مەزكۇر مېھرىنىڭ كۈچى بىلەن بىر ئۆمۈر بىرگە، بىر ئۆيدە ياشىيالايدۇ. بىر-بىرىنى ھاياتقا باغلايدۇ. بىر-بىرىگە يوشۇرۇن كۈچ-قۇۋۋەت بېغىشلايدۇ. ئۇ ئىككىيلەننىڭ بىر-بىرىگە بولغان كۈچلۈك مېھرى نەتىجىسىندە بىرىنچى مېھرىدىن نەچچە ھەسسە كۈچلۈك بولغان ئىككىنچى بىر مېھرى بارلىققا كېلىدۇ. ئۇ بولسىمۇ ئانىلىق مېھرى بولۇپ، دۇنيادا ئانىلىق مېھرىنىڭ ئالدىغا ئۆتەلەيدىغان يەنە بىر شەپقەت بولمايدۇ. چۈنكى بۇ ئانىلىق مېھرى ئاللاھ تەرىپىدىن ئانىنىڭ قەلبىگە بىۋاسىتە چۈشۈرۈلگەن بولۇپ، ئادەم دادىمىزنىڭ زامانىدىن قىيامەت كۈنىگىچە مۇشۇنداق بىر خىل داۋام قىلىدۇ. دۇنيا قانچىدىن قانچە تەرەققىي قىلسۇن، ئۇنىڭدا قانداق ئۆزگىرىشلەر ئورۇن ئالسا ئالسۇن، دۇنيادىكى ئەڭ تاتلىق نەرسە، ئەڭ كۈچلۈك مېھرى يەنىلا ئانىلىق مېھرى بولىدۇ. بۇ قانۇنىيەت پەقەت ئۆزگەرمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئاللا تائالا 100 دانە رەھىم-شەپقەت ياراتتى. مەزكۇر 100 رەھىم-شەپقەتنىڭ پەقەتلا 1 پىرسەنتىنى زېمىنغا چۈشۈردى. قالغان 99 پىرسەنتىنى ئاخىرەتتە بەندىلىرىگە رەھىم-شەپقەت قىلىش ئۈچۈن ئېلىپ قالدى، دەيدۇ. پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار ئاللا تەرىپىدىن چۈشۈرۈلگەن ئاشۇ 1 پىرسەنت رەھمەت سەۋەبىدىن بىر-بىرىگە مېھىر-شەپقەت كۆرسىتىدۇ، ئەڭ ۋەھشىي ھايۋانمۇ بالىسىغا مېھىر-مۇھەببەت كۆرسىتىدۇ، دېدى. دۇنياغا چۈشۈرۈلگەن مەزكۇر 1 پىرسەنت رەھىم-شەپقەتنىڭ كۈچى بىر ئانىنىڭ بالىسىغا كۆرسەتكەن مېھرى-شەپقىتى ئارقىلىق ئاشكارا بولىدۇ. ئالىملار، ئەگەر سەن ئاللاھنىڭ ياراتقان 100 پىرسەنت رەھىم-شەپقىتىدىن زېمىنغا چۈشۈرۈلگەن 1 پىرسەنت رەھىم-شەپقىتىنىڭ كۈچىنى كۆرمەكچى بولساڭ، بىر ئانىنىڭ قەلبىدىكى ئۆز بالىسىغا بولغان مېھرى-شەپقىتىگە قارىساڭ، سەن ئۇ 1 پىرسەنت رەھمەتنىڭ كۈچىنى كۆرەلەيسەن. بىر ئانا ئۆزىنىڭ يۈرەك پارىسى بولغان پەرزەنتى ئۈچۈن ئۆزىنى ئوتقا تاشلاپ كۆيۈشكە، سۇغا تاشلاپ سۇدا غەرق بولۇشقا رازى بولىدۇ. ئەمما بالىسىنىڭ كۆيۈپ كۈل بولۇشىغا ياكى سۇدا غەرق بولۇشىغا رازى بولمايدۇ. ئەگەر ئاللاھ تائالانىڭ رەھمان ۋە رەھىملىك سۈپىتى بولمىغان بولسا ئىدى، پۈتۈن ئىنسانلار مۇشۇ دۇنيادا ۋە ھەتتا ئاخىرەتتە ھالاك بولۇپ تۈگەپ كەتكەن بولاتتۇق. ئەمما ئاللاھ تائالانىڭ ئاشۇ رەھمانلىق، يەنى بۇ دۇنيادا كاپىر، مۇسۇلمان ئايرىماستىن پۈتۈن ئىنسانىيەتكە رەھىم قىلىش، ئاخىرەتتە پەقەتلا مۇسۇلمانلارغىلا رەھىم-شەپقەت قىلىش قانۇنىيىتىنىڭ كۈچى ئارقىلىق مانا بىز بۇ دۇنيالىق ھاياتىمىزدا ھازىرقىدەك خاتىرجەم ياشاۋاتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام قاتتىق ئىسسىق ھاۋادا، كۈن نۇرى ئاستىدا بالىسىنى كۈن نۇرىدىن ۋە ئىسسىقتىن قوغدىغان ھالدا كېتىۋاتقان، ئۆزى چىپ-چىپ تەرلىگەن، ئەمما بالىسىنى ئىسسىقتىن قوغداشقا تىرىشىۋاتقان بىر ئانىغا قاراپ بولۇپ، يېنىدىكى ساھابىلىرىگە، بالىسىغا شۇنچىلىك مېھرىبانلىق كۆرسىتىپ كېتىۋاتقان بۇ ئانىنى كۆردۈڭلارمۇ؟ ئاللاھ تائالا بەندىلىرىگە مانا مۇشۇ ئانا بالىسىغا مېھرىبان بولغاندىنمۇ نەچچە ھەسسە بەكرەك مېھرىباندۇر، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئاللاھ تائالانىڭ دۇنيادىكى رەھمىتىنىڭ نامايەندىسى ئانا دېمەكچى بولدى. يەنە ئالىملار، سەن ئەگەر ئاللاھنىڭ بەندىلىرىگە بولغان مېھرىبانلىقىنى كۆرمەكچى بولساڭ، ئۇنىڭ رەھمىتىنىڭ جانلىق مىسالىنى كۆرمەكچى بولساڭ، سېنىڭ ئاناڭنىڭ سەن تۇغۇلغاندىن باشلاپ بۈگۈنگىچە ساڭا كۆرسەتكەن مېھرىبانلىقلىرىنى ئەسلەپ باق. ساڭا 9 ئاي قورساق كۆتەرگەندىكى ئەھۋالىنى، سەن بوۋاق ۋاقتىڭدىكى ساڭا كۆرسەتكەن مېھرىبانلىقلىرى، كىچىك بالىلىق ۋاقتىڭ، سەبىيلىك چاغلىرىڭدىكى ساڭا كۆرسەتكەن پىداكارلىقلىرىنى ئەسلەپ باق. ئاناڭنىڭ ساڭا سەن ئۆزۈڭگە ئەھمىيەت بەرگەندىنمۇ نەچچە ھەسسە ئارتۇق ئەھمىيەت بېرىدىغانلىقىنى بىلىپ يەتكىنىڭدە، ئاللاھنىڭ ساڭا رەھمىتىنىڭ ئۇنىڭدىن نەچچە ھەسسە كۈچلۈك ئىكەنلىكىنى خىيال قىلساڭ، ئاللاھنىڭ رەھمىتىنى كۆرگەن بولىسەن. بۇ دۇنيالىق ھاياتتا بىر ئايال ئانا بولغاندىن كېيىن ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشىشكە باشلايدۇ. ئۇنىڭ دۇئالىرى ئىجابەت بولۇشقا باشلايدۇ. شۇ سەۋەبتىن بىر ئانىنىڭ بالىسىغا قىلغان دۇئاسى شەكسىز ئىجابەت بولىدۇ. بىر ئانا بالىسى ئۈچۈن دۇئا قىلىشقا باشلىسا، پۈتۈن ئاسمانلارنىڭ دەرۋازىلىرى ئۇنىڭغا ئېچىلىدۇ ۋە سىزگىمۇ شۇنىڭ ئوخشىشى بولسۇن دەپ ئاۋاز كېلىدۇ. بىر ئايال كىشى قورساق كۆتۈرۈپ، بالا تۇغقاندىن كېيىنلا ئەڭ ئاۋۋال ئانا دېگەن شەرەپلىك ئۇنۋانغا ئىگە بولىدۇ. ئۆزىنىڭ قىممەتلىك ۋە مۇكەممەل بىر ئايالغا ئايلانغانلىقىنى ھېس قىلىدۇ. ئەڭ يۇقىرى پەللىگە ئۆرلىگەنلىكىنى ھېس قىلىدۇ. بىر ئەر كىشىمۇ شۇنداق دادا بولغاندىن كېيىنلا ئۆزىنىڭ ئەھمىيىتىنى ھېس قىلىشقا باشلايدۇ. ئۆلىمالار مۇنداق دەيدۇ: سەن ئەگەر ئاللاھنىڭ رەھمىتىنىڭ سېنىڭ قەلبىڭگە چۈشۈۋاتقانلىقىنى ھېس قىلماقچى بولساڭ، تۇيۇقسىزلا ئاناڭنىڭ قولىنى چىڭ تۇت. كۆزۈڭنى يۇم. ئاللاھنىڭ رەھمىتىنىڭ سېنىڭ قەلبىڭگە چۈشكەنلىكىنى ھېس قىلىسەن. ئاناڭنىڭ قولىنى چىڭ تۇتقان ۋاقتىڭدا بىر پوزىنى توكقا چاتقاندەك ۋىللىدە قىلىپ يانغاندەك قەلبىڭدە بىر نۇر يانىدۇ. بەدىنىڭدە تەسۋىرلىگىلى بولمايدىغان بىر خىل ئۆزگىرىش ۋە بىر خىل تۇيغۇ ئورۇن ئالىدۇ. سەن شۇ چاغدا دۇنيادىكى كۈن، ئاي، ھاۋا، سۇ قاتارلىق رەھمەتلەرنىڭ ئاللاھنىڭ ساداسىز رەھمەتلىرى ئىكەنلىكىنى، ئەمما ئاناڭنىڭ سۆزلىگۈچى ۋە سەن بىلەن بىرگە ياشىغۇچى رەھمىتى ئىكەنلىكىنى ھېس قىلالايسەن. ئۈچىنچى مېھرى-شەپقەت، بىر دادىنىڭ بالىلىرىغا بولغان مېھرى-شەپقىتى بولۇپ، ئۇ دادا بالىلىرىنى ۋە نەۋرىلىرىنى ھەممىنى بەك ياخشى كۆرىدۇ. ئۇلارنىڭ بۇ دۇنيالىق ھاياتىدا ھەمدە ئاخىرەتتە غەلىبە قىلغۇچىلاردىن بولۇشىنى ئارزۇ قىلىدۇ. ئۇ دادا بالىلىرى ئۈچۈن بارلىقىنى پىدا قىلىدۇ. ئىسمىنى بېرىدۇ. تاپقان-تىككەن ھەممە نەرسىنى مىراس قالدۇرىدۇ. ھاياتتىكى پۈتۈن تەجرىبە ساۋاقلىرىنى، ھۈنەرلىرىنى، دۇنيادىكى پۈتۈن ھېكمەتلىك سۆزلىرىنى سۆزلەپ، بالىلىرىغا يول كۆرسەتمەكچى بولىدۇ. ھەرقانداق بىر دادا ئۆز بالىسىنىڭ ئۆزىدىن ھەر جەھەتتىن يۇقىرى تۇرۇشىنى ئارزۇ قىلىدۇ. پۈتۈن دۇنيا بىلەن بەسلىشىپ، بىرىنچىلىكنى ئالغان، ھېچ كىشىگە يول بەرمەيدىغان بىر دادىمۇ ئۆز بالىسىنىڭ ئۆزىدىن ئېشىپ كېتىشىنى ئارزۇ قىلىدۇ. تۆتىنچى مېھرى-شەپقەت. بالىلارنىڭ ئاتا-ئانىسىغا كۆرسىتىدىغان مېھرى-شەپقەت بولۇپ، ئاخىرىدا ھېچقانداق مۇھەببەت ۋە سۆيگۈ بۇنىڭمۇ ئالدىغا ئۆتەلمەيدۇ. ئېرىنىڭ ئايالىنى ياخشى كۆرۈشى، ئايالىنىڭ ئېرىنى ياخشى كۆرۈشى، بىر ئانىنىڭ ئانىلىق مېھرى، بىر دادىنىڭ دادىلىق مېھرى، بالىلارنىڭ ئاتا-ئانىسىغا سۆيگۈسى، ئاللاھ تائالانىڭ ئىنسانىيەت ئۈچۈن ئاتا قىلغان ئەڭ چوڭ نازۇنېمەتلىرى، مۇشەققەتلىك ھاياتنىڭ كۆڭۈلنى ئارام ئالدۇرغۇچى مۇكاپاتلىرىدىن ئىبارەت. بۇ تۆت تۈرلۈك مېھرى-شەپقەت يېڭى تۇغۇلغان ھەرقانداق بىر بوۋاق بىلەن بىرگە تۇغۇلىدۇ ۋە ئۇنىڭ پىترىتىگە پۈكۈلىدۇ. ئەگەر ئۇلاردىن بىرەرسى ھەرقانداق بىر ئىنساندا يوق بولۇپ كەتسە، ئۇ كىشىنىڭ ئىچىدىكى سائادەت، ھۇزۇر، ئىچكى خۇشاللىق دېگەنلەر بىرگە يوقاپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئائىلىنى ئىسلاھ قىلىش، ھەتتا يەر يۈزىنى ئىسلاھ قىلىش تۇيغۇلىرىمۇ يوقايدۇ. ئائىلىسىز قالغان كىچىك بالىلارنىڭ ھاياتى گۇمراھلىققا قاراپ يۈزلىنىدۇ. ئەسلى تەلىم-تەربىيەنىڭ مەنبەيى بولغان ئائىلە ھاياتىدىن مەھرۇم چوڭ-كىچىك بالىلارنىڭ ھاياتىدىكى چوڭ بوشلۇقلارنى دۇنيادىكى ھېچقانداق كۈچ تولدۇرالمايدۇ. ئۇنداق بالىنىڭ ھاياتى ئاخىرغىچە تۇزسىز ئاشتەك، بىر نېمىسى كام ھالدا ئۆتىدۇ. مۇسۇلمانلارنىڭ ئەڭ ئاخىرقى ئارزۇسى ئائىلىدىن ئىبارەت. ھەر خىل مۇسىبەتلەرگە، قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن، كاللىنى ئۈسكىلى يەر تاپالمىغان دەردمەن كىشىنىڭ ھۇزۇر ئالىدىغان يېرى يەنىلا ئائىلىسى. ئۇنىڭ ئۈچۈن ئائىلە دۇنيادىكى ھەرقانداق مۇھىم ئىشىمىزنىڭ ئەڭ بېشىدا تۇرىدۇ. دۇنياغا مەشھۇر بىر سەنئەتچى تېلېۋىزور سۆھبىتى جەريانىدا سۆزلەۋېتىپ، مېنى پۈتۈن دۇنيا ئىنسانلىرى تونۇيدۇ. ئەمما مەن ئۆيگە كىرگەن ۋاقتىمدا بالام ئۆيدە بولمىسا، ئۆزەمنى شۇنداق يالغۇز ھېس قىلىمەن، دېگەنىكەن. دېمەك، ئائىلە بولمىسا، دۇنيادىكى شۇنچە شۆھرەت، يۈز-ئابرۇي نېمىگە ئەسقاتىدۇ؟ دۇنيا مۇسابىقىسىگە قاتنىشىش ئالدىدا تۇرغان مەشھۇر توپچى بەرشېلونا جۇلىدىن مۇسابىقىگە كىرىشتىن بۇرۇنقى ئەڭ چوڭ ئارزۇ قىلىدىغان ئىشىڭىز نېمە دەپ سورىغىنىدا، بالامنى، يەنى بالام ستېفېننى قۇچىقىمغا ئېلىپ سۆيۈۋېلىش دېگەن ئىكەن. دېمەك، ئاللاھ تائالا ئىنسانلارنى مۇشۇنداق سۆيگۈ ۋە مېھىر-شەپقەت ئارقىلىق خوش قىلىشنى، سائادەتكە ئېرىشتۈرۈشنى ئىرادە قىلغان ئىكەن. ئەمما ئەپسۇس، تولىمۇ ئەپسۇسكى، يېقىندىن بۇيانقى غەربلىشىش، يېڭىلىق يارىتىش زامانى باشلانغان، بىر تەرەپتىن 24 سائەتلىك تېلېۋىزور پروگراممىلىرى، يەنە بىر تەرەپتىن ئىنتېرنېت تورى، فېيسبۇك، تىۋىتتېر دېگەنلەر ئومۇملاشقاندىن بېرى، دادا باشقا دۇنيادا، ئانا باشقا دۇنيادا، ئەۋلادلار باشقا دۇنيادا ياشايدىغان بىر ئەھۋال پەيدا بولدى. بىر ئۆينىڭ ئىچى گويا بىر نەچچە ئارالغا بۆلۈنگەندەك، ھەركىم ئۆزىنىڭ ياتاق ئۆيىدىن چىقماي ئىنتېرنېتتا ئولتۇرىدىغان، بىر-بىرلىرى بىلەن بەزى ئائىلىلەر تاماق ۋاقتىدا كۆرۈشسىمۇ، يەنە بەزىلەر تاماق ۋاقتىدىمۇ كۆرۈشۈپ بولالمايدىغان ئەھۋال پەيدا بولدى. ئەر-خوتۇنلارنىڭ بىر-بىرى بىلەن بولغان مۇناسىۋىتى سوۋۇپ قالغان، جىسىملىرى يېقىن تۇرسىمۇ، كۆڭۈللىرى يىراقلىشىپ كەتكەن، بالىلار بىلەن ئاتا-ئانا ئوتتۇرىسىغا تولدۇرۇش مۇمكىن بولمايدىغان بوشلۇق كىرىپ قالغان. ھەم ھەر ئىككى تەرەپ ھېس قىلمىغان ھالدا بىر-بىرلىرىدىن تولىمۇ يىراقلىشىپ كەتكەن. باشتا ئائىلىچە سىرتلارغا چىقىپ كۆڭۈل ئېچىش ئىشلىرى توختاپ قالغان. كېيىنچە ئۆيدە بىر دوستۇرخاندا ئولتۇرۇپ تاماق يەيدىغان ئىش تۈگەپ كەتكەن. كېيىن-كېيىن ئائىلە ئىچىدە بىر-بىرى بىلەن سۆزلىشىپ، كۈلۈشۈپ ئولتۇرىدىغان ئىشلارمۇ تۈگەپ كەتكەن. كېيىنچە ھەممەيلەن ئۆز ئىشلىرى بىلەنلا مەشغۇل بولۇپ، ئائىلە ئەزالىرىنىڭ ئىشلىرىغا كۆڭۈل بۆلمەيدىغان ئەھۋال پەيدا بولغان. بىر ئۆينىڭ ئىچىدە بىر ھوتېل ياكى بىر مېھمان كۈتۈشتە بىرگە يېتىۋاتقان مېھمانلاردەك ئەركىن ئازادە بولۇشۇپ كەتكەن. ئەتىگەن ھەممەيلەن ئالدىراش ئۆيدىن چىققان، كەچتە ھارغۇن ھالەتتە كېلىپ، يا تېلېۋىزورنىڭ ئالدىدا لام-جىم يوق ئولتۇرۇپ، تېلېۋىزورنىڭ ئىچىگە كىرىپ كەتكەن ياكى ئايرىم-ئايرىم ياتاق ئۆيلىرىگە كىرىۋېلىپ، ئىنتېرنېت بىلەن بولۇشۇپ كەتكەن. ئانا بىچارە يەنىلا ئۇنىڭغا چاي، بۇنىڭغا قەھۋە دەملەش بىلەن مەشغۇل بولۇۋاتقان. خۇلاسە قىلىپ ئېيتقاندا، ئائىلە ئەزالىرى تاشقى كۆرۈنۈشتە بىر ئائىلىلىك گەۋدىسىنى ساقلاپ قالغان بولسىمۇ، ئىچكى جەھەتتىن بىر نەچچىگە پارچىلىنىپ بولغان. كۆڭۈللەر بىر-بىرىدىن يىراقلىشىپ بولغان. شۇ سەۋەبتىن ئۆي ئىچىدە پسىخىكا بۇزۇلۇشتەك بەزى بىر خىل كېسەللىكلەر ئوتتۇرىغا چىققان. پسىخىكا دوختۇرىنىڭ بىرىنچى سوئالى، سىرتلارغا ئائىلىچە سەيلە-ساياھەتكە چىقامسىلەر؟ بالىلار بىلەن ئوينامسىلەر؟ ئۆيدە تاماقنى بىرگە يەمسىلەر؟ ئائىلە ئىچىدە ساقلىنىشقا تېگىشلىك سىرلارنى سۆزلىشەمسىلەر؟ ئىبادەتنى بىرگە قىلامسىلەر؟ دېگەندەك سوئاللارنى سوراپ، ئۆي ئىچىدە ھەقىقىي ئىناق ئائىلە مۇھىتى يارىتىش ئارقىلىق مەزكۇر پسىخىكىلىق كېسەللەرنى داۋالاشقا تىرىشىدۇ. مەلۇم بىر تېلېۋىزورنىڭ ئېلان قىلىشىچە، كىچىك بالىلاردىكى تېز ئاچچىقلىنىش، قوپاللىق، ۋارقىراپ جارقىراشلارنىڭ ھەمدە پسىخىك كېسەللىكلەرنىڭ 70% پىرسەنتىنىڭ سەۋەبى ئائىلە ئىچىدىكى يالغۇزلۇق ۋە بىر-بىرىگە بولغان مېھىر-شەپقەت كەمچىلىكى سەۋەبىدىن ئىكەنلىكىنى ئېلان قىلىدۇ. ئاشۇ ئائىلىدىكى ھەممەيلەننىڭ دەيدىغان بىرلا ئېغىز سۆزى، «مەن ئۆزەمنى بەك يالغۇز ھېس قىلىمەن» دەيدۇ. ۋاھالەنكى، ئۆز ئائىلىسى بىلەن بىرگە ياشايدۇ. لېكىن يەنىلا يالغۇزلۇق ھېس قىلىدۇ. چۈنكى بۇ ئائىلە تاشقى كۆرۈنۈشىدە جىسمانىي جەھەتتىن بىرگە ياشاۋاتقان بىلەن، ئەمەلىيەتتە بۇ ئائىلىنىڭ ئەزالىرى بىر ئۆينىڭ ئىچىدە تۇرۇپ، ئايرىم-ئايرىم دۇنيالاردا ياشايدۇ. بەزىلەر دىندىن يىراق بولغانلىقى ئۈچۈن ئىچكى خۇشاللىق ھېس قىلالمايدۇ. ئەگەر بىز ھەقىقىي ئىچكى خۇشاللىققا ئېرىشمەكچى، ئائىلىمىزدە ئىناقلىق ۋە ھۇزۇر ئىچىدە ياشىماقچى بولساق، ئائىلە چوڭلىرى بىلەن ئائىلە ئەزالىرى ئارىسىدا تۆۋەندىكىدەك بەش تۈرلۈك ئۆزگەرمەس تۈزۈمنىڭ يولغا قويۇلۇشى ۋە ھەر ئىككى تەرەپنىڭ مەزكۇر تەرتىپ-ئىنتىزامغا ئىزچىل رىئايە قىلىشىنى تەۋسىيە قىلىمىز. بىرىنچى، ئائىلە تۈزۈمى. ئائىلە ئىچىدە ھەقىقىي مېھىر-شەپقەت ۋە بىر-بىرىگە كۆيۈنۈش تۈزۈمى قويۇش لازىم. بالىلىرىمىز بىلەن ئاتا-ئانا ئوتتۇرىسىدىكى «مەن دادا، سەن بالا» دەيدىغان چوڭچىلىق پەردىسىنىڭ يىرتىپ تاشلىنىشى لازىم. بالىلىرىمىز بىلەن دوست بولۇشىمىز ۋە ئۇلارغا بەك ئەھمىيەت بېرىشىمىز لازىم. ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە، بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنبەردە خۇتبە سۆزلەۋاتقاندا، نەۋرىسى ھەسەن رازىياللاھۇ ئەنھۇ ئۇنىڭ يېنىدا تۇرغان ئىدى. پەيغەمبىرىمىز بىر ئۇنىڭغا، بىر جامائەتكە قاراۋېتىپ بولۇپ، «مېنىڭ بۇ نەۋرەمنىڭ سەييىد، يەنى پەيغەمبەر ئەۋلادى، بۇنىڭ كېلەچەكتە ئىككىگە بۆلۈنۈپ كەتكەن مۇسۇلمانلار جامائىتىنىڭ ئارىسىدا سۈلھە تۈزۈپ يارىشىپ قېلىشىغا سەۋەبچى بولۇشى مۇمكىن» دېۋىدى. دەپ بولۇپ، ئۇنى كۆتۈرۈپ مۇنبەرگە چىقىۋالدى. يەنە بىر ھەدىستە بۇرەيدە ئىسىملىك ساھابە مۇنداق دەيدۇ: بىر مەسچىتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبىسىنى ئاڭلاپ ئولتۇرغانتۇق. ئۇنىڭ قىزىل كۆينەك كىيىۋالغان ئىككى نەۋرىسى، يەنى ھەسەن ۋە ھۈسەين رازىياللاھۇ ئەنھۇما بىر-بىرى بىلەن قوغلاشقان ۋە بىر-بىرىنى پۇتلاشقان ھالدا كېتىۋاتقانلىقىنى كۆردى ۋە مۇنبەردىن دەرھال چۈشۈپ، بۇ ئىككىسىنى تۇتۇۋېلىپ، قۇچىقىغا ئالغان ھالدا قايتا مۇنبەرگە چىقتى. ۋە مۇنداق دېدى: «إنما أموالكم وأولادكم فتنة» دېگەن ئايەتنى ئوقۇپ، مانا بۇ ئىككى شاكىچىكلەر بىر-بىرىگە پۇتلىشىپ ماڭغانلىقىنى كۆرۈپ، تاقەت قىلالمىدىم ۋە خۇتبەمنى كېسىپ، بۇ ئىككىسىنى قۇچىقىمغا ئېلىشقا مەجبۇر بولدۇم، دېدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرىلىرىنى بەك ياخشى كۆرەتتى ۋە ئۇلارغا بەك ئەھمىيەت بېرەتتى. مۇشۇنداق خۇتبىدەك مۇھىم ئورۇندىمۇ يەنىلا ئۇلىنى قۇچىقىغا ئېلىشتىن ھەرگىز تەپ تارتمىغان ئىدى. ئىلمىي بىر ئائىلىنىڭ 17 ياشقا كىرگەن ئوغلى ئاتا-ئانىسىنىڭ گېپىنى ئاڭلىمايدىغان بولۇپ، باشتىن قۇلاق كەستى، لۈكچەك مىجەز بولۇپ قالىدىكەن. ئارىلىشىدىغان ئاداشلىرىمۇ ساپ ئاشۇ كوچۇق داشقاللىرى ئىكەن. ئاتا-ئانىسى نېمە دېسە شۇنىڭ تەتۈرىسىنى قىلىپ، ئاتا-ئانىسى بىلەن ھەرقانداق چوڭ-كىچىك گەپنى تالىشىپ، كاجلىشىپ، كۆپ بىزار قىلىدىكەن. كېيىن ئاتا-ئانىسى ئۆزئارا كېلىشىۋېلىپ، بالىسىغا گەپ قىلماسلىق ۋە ئۇنىڭ ئىشلىرىغا ئارىلاشماسلىقنى قارار قىپتۇ. ئەمما ئانىسى ھەر كۈنى ئەتىگەن ئۇنىڭغا دەيدىغان نەسىھەتلىرىنى يېزىپ، ياستۇقنىڭ يېنىغا قويۇپ قويىدىكەن-دە، ئۇ بالا ئۇ خەتنى كۆرمەسكە سالىدىكەن. ئوقۇمىغاندەك خىيالى يۈرىدىكەن. ئەمما بىر نەچچە كۈندىن كېيىن ئانىسى قارىغۇدەك بولسا، بالىسى ئاشۇ خەتتە يېزىلغانلارنى گويا ئۆز ئىختىيارى بىلەن قىلىۋاتقاندەك كۆرسىتىپ تۇرۇپ قىلىۋاتقانلىقىنى كۆرگەن. بۇنى كۆرگەن ئانىسى ئۇ بالىسىغا تېخىمۇ قىزىقىپ خەت يازىدىكەن. كېيىن ئۇ بالىنىڭ سۆزلەپ بېرىشىچە، مەن باشتا ئانامنىڭ ماڭا يازىدىغان خېتىگە بەك ئەھمىيەت بەرمىگەن ئىدىم. ئەمما ھەر كۈنى، ھەر كۈنى يېزىۋەردى، مەنمۇ ئوقۇۋېرىپ شۇنىڭغا قىزىقىپ قالدىم. شۇنىڭ بىلەن ھەر كۈنى ئەتىگەن ئويغىنىپلا ئانامنىڭ ماڭا يازىدىغان خېتىنى ئىزدەيدىغان بولۇپ قالدىم ۋە ئۇنىڭغا تەقەززا بولىدىغان بولۇپ قالدىم. ئاشۇ يول ئارقىلىق قارام ياشلىق چاغلىرىم بىرەر يامان يولغا كىرىپ قالماي ئۆتكۈزۈۋالدىم، دەيدۇ. يەنە بىر ئانا ئۆزىنىڭ تاش يۈرەك ۋە قاتتىق قوپال ئوغلىغا نەسىھەت قىلىپ مۇنۇلارنى يازىدۇ: ئى ئوغلۇم، مەن ئاللاھ تائالادىن سەندەك بىر ئوغلۇم بولسىكەن دەپ يىللارچە دۇئا قىلدىم. سەندەك بىر ئوغلۇمنىڭ بولۇشىنى ئىچ-ئىچىمدىن ئارزۇ قىلدىم. سەن قوسىقىمغا تۆرەلگەن كۈندىن بۇيان مەن سېنى چىن قەلبىمدىن سۆيدۈم ۋە ياخشى كۆردۈم. سەن تۇغۇلغان كۈندىن باشلاپ، سەن چوڭ بولۇپ مېنى تاشلىۋەتكەن كۈنگە قەدەر مەن سېنى پۈتۈن بارلىقىمنى پىدا قىلغان ھالدا باقتىم. سېنىڭ ھاياتىڭ مەن ئۈچۈن ئېيتقاندا ئۆزەمنىڭ ھاياتىمدىن نەچچە ھەسسە قىممەتلىك ۋە سۆيۈملۈك بولغاچ، مەن سەن ئۈچۈن جېنىمدىن ۋاز كېچىشكە ھەر ۋاقىت تەييار تۇرىمەن. ئۇنىڭ سەن ماڭا قوپاللىق قىلما، ئۇنىڭ ئۈچۈن سەن ماڭا قوپاللىق قىلما ۋە مېنى تاشلىۋەتمە. مەن سەندىن سېنىڭ دىدارىڭنى كۆرۈش ۋە سېنىڭ تىنىقلىرىڭنى پۇرىۋېلىشتىن باشقا ھېچ نەرسە ئىستىمەيمەن، دېگەن يەرگە كەلگەندە، ئۇ تاش يۈرەك ئوغلىنىڭ كۆزىدىن تامچىلاپ ئاققان ياش قەغەزنى ھۆل قىلىۋەتكەن بولغاچ، ئاخىرىنى ئوقۇماستىنلا ئانىسىنىڭ يېنىغا يۈگۈرۈپ كىرىپ، پاچىقىغا ئېسىلىپ يىغلاپ كەچۈرۈم سورىغان ئىكەن. خۇلاسە گەپكە كەلسەك، بىر ئائىلە ئىچىدە ئىسلاھات ئېلىپ بېرىش ۋە ئىسلام كۆرسەتمىسىدىكى ئائىلە ھاياتى ياشاش ئۈچۈن مەزكۇر ئائىلىدە ئىناقلىق، مېھرى-مۇھەببەت ۋە شەپقەت بولۇشى لازىم. ئىككىنچى ئائىلە تۈزۈمى، ھەپتىلىك ئۇچرىشىشلار. ھەر ھەپتە بىر قېتىم ئائىلە ئىچىدە بىر يىغىلىش بولۇشى لازىم. چۈشلۈك تاماق ياكى كەچلىك تاماق، ئاز-تولا كۈلكە-چاقچاق، ئويۇن-تاماشا بولۇشى لازىم. كىچىك بالىلار بىلەن چوڭلارنىڭ چوقۇم بىرگە ئويۇن ئوينىشى، كىچىك بالىلارغا ھەر خىل ئىلمىي سوئال-جاۋاب مۇسابىقىسى بولۇشى، بىرىنچى بولغانلارغا مۇكاپات قاتارلىق ئىشلار بولۇشى لازىم. ئايدا بىرەر قېتىم يېزىلارغا سەيلە-ساياھەت بولاپ تۇرۇشى لازىم. كىچىك بالىلارغا ئالاھىدە ئەھمىيەت بېرىلىشى لازىم. كىچىك بالىلارغا قىلىنغان ۋەز-نەسىھەت يېڭى ئۆسۈپ يېتىلىۋاتقان نوتا جىرىمنى ئەگرى بولاپ قالماسلىق ئۈچۈن تۈزلىگەن ياكى ئۇنىڭغا چارە كۆرگەنگە ئوخشايدۇ. ئەمما چوڭىيىپ بولغان بالىلارغا قىلىنغان نەسىھەت ئەگرى يوغىناپ بولغان دەرەخنى تۈزلەشكە تىرىشقانغا ئوخشايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بالىلارنىڭ كىچىك ۋاقتىنى غەنىيمەت بىلىپ، چوڭىيىپ قالغانلار ئۈچۈنمۇ ئۈمىدسىزلەنمەسلىك ۋە نەسىھەتنى داۋام قىلدۇرۇش لازىم. ئۈچىنچى، ئائىلە تۈزۈمى. بالىلىرىمىز بىلەنكى شەخسىي مۇناسىۋەتنى كۈچەيتىش ۋە كۆپ ئىشلاردا بالىلىرىمىز بىلەن بىرگە بولۇش. بالىلىرىمىز بىلەن بىرگە توپ ئويناش، بىرگە مەسچىتكە بېرىش، دوستلارنىڭ، تۇغقانلارنىڭ ئۆيلىرىگە زىيارەتكە بارغاندا بالىلىرىمىز بىلەن بىرگە بېرىش. ئاياللار بازارغا بارسا، قىزلىرى كىچىك بولسىمۇ، بىرگە ئېلىپ بېرىشى. بالىلارغا پايدىلىق، پايدىسىز ھەممە يەرگە بىرگە بېرىش. ئۇ بالىنىڭ قەلبىدە دادىسىغا قارىتا ئايرىم سەمىمىيەت تۇيغۇسى ئويغىتىدۇ. ئارىدىكى مۇناسىۋەتنى كۈچەيتىدۇ. 30-40 يىلدىن كېيىنمۇ مەن كىچىك ۋاقتىمدا دادام بىلەن پالانى ئىشنى بىرگە قىلغانتىم دەپ سۆزلەپ بېرىدۇ. تۆتىنچى ئائىلە تۈزۈمى. ئوغۇللىرىمىز ياكى قىزلىرىمىز بىلەن دوست بولۇشىمىز. ئىلگىرىكى زامان بىلەن ھازىرقى زامان ئوتتۇرىسىدا پەرق بەك كۆپ بولۇپ كەتتى. بىز كۆزگە ئىلمايدىغان كىچىك بالىلىرىمىزنىڭ بىلىدىغانلىرى بىزنىڭ بىلىدىغانلىرىمىزدىن بەك كۆپ بولۇپ كەتتى. دېمەك، بىزنىڭ زامانىمىزدا بىز ئاتا-ئانىمىزدىن بىر قەدەم ئىلگىرى تۇرغان بولساق ياكى بىر نەسىل ئىلگىرى تۇرغان بولساق، بىزنىڭ ھازىرقى بالىلىرىمىز بىزدىن تۆت-بەش قەدەم ياكى تۆت-بەش نەسىل ئالدىدا تۇرىدىغان بىر دەۋرگە كىرىپ قالدۇق. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ بالىلىرىمىز بىلەن دوست بولۇپ، ئۇلارنىڭ رايىغا بېرىپ، ئۇلارنىڭ بىلگەنلىرىگە ھۆرمەت قىلغان ھالدا، كىچىك-چوڭ ھەرقانداق ئىشتا ئۇلاردىن مەسلىھەت سوراپ قىلساق، ئۇلار بىزگە تېخىمۇ يېقىنلىشىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ دوستلۇقى ھەممىگە ئايان. دادىسى، «سېنى قۇربانلىق قىلىمەن ۋە بوغۇزلايمەن» دېسىمۇ، ئوغلى، «مەن تەييار» دەپ تۇرغان. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن پاتىمە رەزىياللاھۇ ئەنھانىڭ دوستلۇقىمۇ، بىر-بىرىگە بولغان مۇھەببىتىمۇ بەك كۈچلۈك ئىدى. پەيغەمبىرىمىز ۋاپات بولىدىغان كۈنى پاتىمەنىڭ قۇلىقىغا پىچىرلىدى. ئۇ يىغلاشقا باشلىدى. يەنە بىر پىچىرلىۋىدى، ۋىلىقلاپ كۈلۈشكە باشلىدى. ئائىشە ئانىمىز ھەيران بولۇپ، پاتىمىدىن سورىدى. ئەمما ئۇ، «مەن دادامنىڭ ماڭا بەرگەن سىرىنى ئاچالمايمەن» دەپ جاۋاب بەردى. كېيىن پەيغەمبىرىمىز ۋاپات بولغاندىن كېيىن جاۋاب بەردى. بىرىنچى قېتىم مەن، «بۈگۈن ئاللاھنىڭ دەرگاھىغا كېتىمەن» دېدىم، يىغلىدىم. كېيىن ئائىلىدە بىرىنچى بولۇپ مېنىڭ يېنىمغا كېلىدىغان كىشى سەن بولىسەن، ئۇزاق ئۆتمەي كۆرۈشىمىز دېدى، كۈلدۈم، دېدى. ھەر ھالدا پەيغەمبىرىمىزنىڭ ۋاپاتىدىن 95 كۈن كېيىن پاتىمەتۇ زەھرا ئانىمىز ۋاپات قىلدى. بەشىنچى ئائىلە تۈزۈمى، ئىبادەتنى ئائىلىچە بىرگە قىلىش تۈزۈمى. مەسچىتكە چىقىپ بولالمىغان نامازنى بىرگە جامائەت بولالمىغان چېغىمىزدا ئۆيدە نامازنى بىرگە جامائەت بولۇپ ئوقۇشىمىز لازىم. ئۆيدە بىرگە قۇرئان خەتمە قىلىشىمىز لازىم. بىرگە دۇئا قىلىشىمىز لازىم. بىرگە نەپلى روزا تۇتۇشىمىز لازىم. بىرلىرىگە سەدىقە بەرسەك، بالىلارنى قاتناشتۇرۇپ، بالىلار ئارقىلىق بېرىشىمىز، بالىلىرىمىزنىڭ خەۋەر بولۇشى لازىم. بەزى كىشىلەر ئائىلە ھاياتىغا ئۇنچە بەك ئەھمىيەت بەرمەيدۇ. ئۇنىڭ قەدىر-قىممىتىنى بىلمەيدۇ. ئۇ كىشى ئائىلە ھاياتىدىن ئايرىلىپ قالغان ۋاقتىدا ئاندىن ئۇنىڭ قەدىر-قىممىتىگە يېتىدۇ. شۇنىڭغا ئوخشاش بەزى كىشىلەرگە بىز بەك ئەھمىيەت بېرىپ كەتمەيمىز، ئەمما ئۇلار ئۆلۈپ قالسا ئاندىن ئۇنى قانچىلىك ياخشى كۆرىدىغانلىقىمىزنى ھېس قىلىمىز. ھەتتا ئەر-خوتۇنلار ئوتتۇرىسىدىمۇ شۇنداق ۋەقەلەر يۈز بېرىدۇ. ئادەتتە بىز ئۇيغۇر ئەر-خوتۇنلاردا، بولۇپمۇ قېرىپ قالغان ۋاقتىدا، «مەن سىزنى ياخشى كۆرىمەن، سىز بەك چىرايلىق، سىزسىز مەن ياشىيالمايمەن» دېگەندەك چىرايلىق سۆزلەر ئەيىب ھېس قىلىنغانلىقى ئۈچۈن سۆزلەنمەيدۇ. بۇ ئەيىب دېگەن باھانە بىلەن ئۇنى سۆزلىمەيدۇ. بىر ئۇيغۇر قېرى ئەر-خوتۇننىڭ كىچىك بىر قىزى بار ئىكەندە، ئۇ قىز ئانىسى بىلەن دادىسىنىڭ رەسىمىنى بەك چىرايلىق قىلىپ سىزىپ ئولتۇرسا، ئۇنى دادىسى كۆرۈپ قاپتۇ. «نېمە قىلىۋاتىسەن؟» دەپ سورىغاندا، ئۇ قىزى، «مەن سىلەر ئىككىڭلارنىڭ توي قىلغانلىقىڭلارنىڭ 35 يىلىغا تولغان كۈنۈڭلارنى ئاتاپ، بۇ رەسىمنى سىزىۋاتىمەن. سىلەر ئىككىڭلارنىڭ رەسىمىڭلارنى سىزىۋاتىمەن» دېگەندە، ئۇ ئادەم تۇرۇپ كېتىپ، «توغرا، مەن ئاناڭ بىلەن توي قىلغىلى 35 يىل بولدى. ئەمما مەن ئۇنىڭغا بىر قېتىممۇ ھەدىيە ئېلىپ، ئۇنىڭغا رەھمەت ئېيتىپ باقماپتىمەن. ئۇنىڭ كۆڭلىنى ئېلىپ باقمىدىم. توختا، مەن بىر نەرسە ئېلىپ كېلەي» دەپ، بازارغا بېرىپ، بىر توپ ئالتۇن بىلەيزۈك، ھالقا، بولوۋكا قاتارلىق بىر نەرسىلەرنى ئەپ كەپتۇ. ھەممە نەرسىنى ئېلىپ، ئۇنىڭ سىرتىدا ھېلىقى قىزى سىزغان رەسىمغا چىرايلىق بىر جازا ئەتتۈرۈپ، بۇ جازىنىڭ بۇجىكىگە كىچىك بىر كارتنى قىستۇرۇپ، ئاشۇ توي قىلغان كۈنىنى كەلگەندە ئايالىغا تەقدىم قىلىش ئارقىلىق ئۇنى تۇيۇقسىز خوش قىلىۋېتىش ئۈچۈن دادا بىلەن قىز ئىككىسى كېلىشىپتۇ. شۇ كۈن كەلگەندە ئۇ ئادەم تۇيۇقسىز ۋاپات قىپتۇ. بىر نەچچە كۈن ئۆتۈپ، ھېلىقى توي قىلغان كۈنى يېتىپ كەلگەندە، ھېلىقى قىز ئانىسىغا دادىسىنىڭ ھەدىيەسىنى تەقدىم قىلغان ئىكەن. ئۇ ئايال ھەقىقەتەن بەك ھەيران قاپتۇ ۋە ھېلىقى رەسىم جازىسىغا قىستۇرۇپ قويغان كارتنى ئېلىپ ئوقۇسا، ئۇ كارتقا مۇنۇلار يېزىلغان ئىكەن: «ئى سۆيۈملۈك ئايالىم، پالانى خېنىم قىزىمىز بۇ رەسىمنى سىزىش ئارقىلىق سېنىڭ بۇنچە چىرايلىق ئىكەنلىكىڭنى ئېسىمگە سالدى. سەن ھەقىقەتەن بەك چىرايلىق. مەن سەن بىلەن توي قىلغىنىم ۋە سەن بىلەن 35 يىل بىر ئۆيدە ياشىغىنىم ئۈچۈن ئۆزۈمنى بەك بەختلىك ھېسابلايمەن. 35 يىلدىن بۇيان مېنىڭ ئېغىرلىقلىرىمنى كۆتۈرگىنىڭ ئۈچۈن ساڭا كۆپ رەھمەت. ئاللا سەندىن رازى بولسۇن» دەپ يازغان ئىكەن. بۇنى كۆرگەن ھېلىقى ئايال، «مەن 35 يىلدىن بۇيان بۇ ئادەمدىن بۇنچە چىرايلىق سۆز ئاڭلاپ باقمىغان ئىدىم. ھايات ۋاقتىدا بىر قېتىم مۇشۇنداق دېسىچۇ» دېگەن پېتى ئېرىگە ئىچ ئاغرىق تارتىپ، سېغىنىش ئىچىدە ھۆڭرەپ يىغلاپ تاشلىغان ئىكەن. ئۇنىڭ ئۈچۈن بىز سۆيگەن، ياخشى كۆرگەن، مەيلى ئايالىمىز، ئېرىمىز، ئاتا-ئانىمىز، ئوغۇل-قىز پەرزەنتلىرىمىز، نەۋرىلىرىمىز، قولۇم-قوشنا، دوست-يارانلىرىمىز، مەيلى كىم بولسا بولسۇن، بىز بىر كىمنى ياخشى كۆرسەك، ئۇنىڭ ئۆزىگە «مەن سىزنى ياخشى كۆرىمەن» دېيىشتىن ھەرگىز تارتىنماسلىقىمىز لازىم. ئۇلارنىڭ بىز ئۈچۈن كۆپ قىممەتلىك ئىكەنلىكىنى ئېغىز ئارقىلىق بىلدۈرۈشىمىز، ئەمەلىي ھەرىكىتىمىز بىلەن ئۇلارنى ھېس قىلدۇرۇشىمىز ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا تەبلىغ قىلىشقا، نەسىھەت قىلىشقا، ۋەز-نەسىھەت قىلىشقا باشلىشىمىز لازىم. گەپنى ئۇزارتىۋەتكەنلىكىم ئۈچۈن ھەممىڭلاردىن ئۆزۈر تىلەيمەن ۋە ھەممىڭلارنىڭ سەبرى بىلەن مېنىڭ سۆزلىرىمگە قۇلاق سالغانلىقىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمەن. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.